زالو، تو شیرا بزور، وہ شریں شوقی چائے بنان، مانو رفیق جان ورا۔ بس سجی روچاں انچو بوار بس۔ دگہ کار و دندائے مکن۔ تو زلک بس بابو ہمے وڑا بلوٹے۔ لالا گڑا من موری۔ اگاں تو وارے من ترا دئیں گوں۔ او شاٹا، ربو تو گما کتا وا۔ بابو تو انو شر اتے۔ تو چیا رفیق جان سر بگڑتے؟ پرچا تو مرگے کتا؟ تو بدار وتارا۔ برو چاہا بنائیں بیا۔ ادا، لالا مدام من گندی شہر جنڈ پر رچاں۔ ما شہر چت ندینگو ہو۔ ہاں، ندینگو ترا۔ ہاں۔ زالو، تو چاہا کارے اگم وت بیائیں۔ اے، ما پیدا کو تو دعوے واسطہ سر گپتگے۔ یار، چاہ کا دگی چاہ تئی وا۔ ادا، لالا بگو وتی چشمکا جوڑائی گود، وتی سائیکل من دم بازار رہی چکر جی کائیں۔ بگوشی، بگوشی ادا۔ او، تو و مار کوتا وا۔ منی چشمہ زورے، منی گوداں زورے، منی سائیکل زورے۔ برو دفتر بابو کرسی سرا منی۔ تو بابو مست با تو وے۔ چی گوشگا جو براتو کوا؟ تو رفیق جان پرچا وتی دفتر چپراستی نہ کنے؟ منی برات واسطہ دفتر نہ گراں۔ تئی برات پہ پلی پیلے۔ چپراسی واسطہ دپاس لوٹی۔ چی گوشگائے؟ لالا، باندا من دا پاس کی۔ ہاں، ہاں، تو چی گوشے؟ ہاں، من پاسی نہ کی، باندا دا پاس کی۔ ہاں، بارے نوکر کنے منا نہ کنے تو۔ باندا پہ 10 پاس مکن، باندا 14 پاس کن بیا۔ رفیق جان، 10 پاس کو بابو تو نوکر کو۔ تو باندا بہ بینک بر تنخواہ بگر۔ او شاٹا، تنخواہ بگر۔ ادا، لالے بگو من صدی دا مری لیب چارگا۔ ہاں؟ تنخواہ بگو صدی دا، تو من تو صدی دے۔ آو، دے مری لیب چارگا۔ تو وا ماہ کوتا وا۔ ہمے وڑا تو ہو گوار بس بابو بلوٹے۔